ذاكي لا نتنكا ذاكي يا لو كومبون ميليتير لا الى الحبس يا لوصاص ذاك. ولا حسن بنات فرنسا ذاكي هي دبينا ندخل كتي وين قبجو هذه كله كاين قبجو جابين يونو قماع ذاكي قبل الحنوق الطق اما كاين قبجو هذه زنوزو انتي دي ترى التكاريف تيجي نظن خيمة تكا ومن بعد بدينا ربيت انت اكسر ندخل من الحبس تياوين القزل اما شابني نظن يا دا يسقينا يسوبغي تمي ثبوتين داكي وليا دون لو طون الى ذا الحبس ان شاء الله بغيت مثلنا الجدودنا في السنه تيمغارين نزيك ils ont été torturés par l'armée française. يوث السياسة عفرك. السياسة ربي. ثقي شو حكوا في فيهم؟ ثقي تغرفت. نو جرايي. ثقي تيدك ذا ماذا سي لو لونتيسك. كان كي تغرفت يا ان تريك دو بينات يدق با قارنك يدقلنك ورس. تروحوا عند ثمغارين تكوير هكا تزورون هكا مي يسعرك ربينا. Mais sinon, c'est. ما كاثرون الحصانة. هو اساسي كاش نهضروا فلاس. لا اساس ولينا هاتي. هامي اشو حكون فلاس. والله نظرة طاحون تدزيك تزورون. اش ميلو اسمي صادق الزرار تنشعلوا كيفاش معاثين ذيهن صحوا زعما كان واحد فوالا باقي غير كذا كي يستغدي كذا كي وتي تقرا البارح واقي مضينا كذا كي وتي توشي دايره سا سي تين تومب une tombe regarde comment elle est couverte ما قالنا شو سي اساسنا كي écoute là لا قالوا لي شي اساسي Le problème, c'est que je comprends pas. Non. Il me faut un interprète. Il y a une sonorité que vous pouvez comprendre. زول كنت ذاكي اش كنا حكون ذاكي فهم كناكي اش حكونا في الجود نون حكونا بلي ظفر هنايا يفتديون فرولا سيد فوناستيس فلولا سي دار ذاكي بري ثقوم استغل فرفيز ذاكي بري بدا ثواشول تيسر ذاكي عاشن ذاكي بري يجد فجد اراويس تجد ثلاثة افضايسنا ثدار ثاكي يونا افضايسنا يجرو ما نفي خيوف يجرو ما نفى حسين يجرو ما نفى عمر أبري بدنا خدمنا ذاكي قفرون هكا طسنا نشوال. والله مزمان كاين انا اللي يتزيك. ايه. عند زوارو يروح دي بكايش. اسوليش والحيان اللي حموشين. تما خصو يحوش لهم بتاعي حموشين. سنه كنا هما ضينا عرفت بوجوش. ونو شرقي. السنه يمير سلوكي سنت فوناس. انا كنت تبعيت سنت 100 دقيقة. روح حتى الوجد. إني صافي نديرو وتفون السن. إني سنديرو وتفون استاكي دينا. دينا غير قيم، داكي غير الزغيمين. Pourquoi j'insiste sur ça? J'insiste sur ça parce que ça, ce n'est pas n'importe quoi. Ce n'est pas simplement faire des maisons ولا نعاودو نسقمو البشرة تاعنا ولا نمدو وجه آخر على التاريخ ولا الماضي تاعنا. Parce que أنا حبيت نقول لكم تبعوني باش نشوفوا بلي هذا الشيء داخل في المقاومة. C'est-à-dire بلي إيزوران ça veut pas dire نرجعوا كما كنا en 1910 ولا en 1920 ولا 1940. أنا نقدر نقولها لكم دوكا أنا خدمت في فرنسا خدام en usine dans les années 60. خدموا معايا des gens de جاية d'ici de partout. الشر والهم والراسيزم والبرد والحقرة باش عايشين الناس كانوا نهار كامل طول الجوق ياكلوا شطحة بطاطا تعلموا طول لي زوفري الجيريان تعلموا يطيبوا شطحة بطاطا
عنده الزهر يروح للمدينه يروح لاكاريكوت تاع لي سالجيريان ياكل حاجه شويه سخونه وبالك فيها شويه لحم طيب باسكو اون بليس ما كانوش ياكلوا اللحم دابور ما يقدرولوش دوزيامون اللحم بكري هكذا كانوا داكسو من الحرام ما ياكلوش حتى يروحوا لو ساندي ولا لو ديمونش عند الطباخ الجيريان باش ياكلوا شويه اللحم وفي ذاك الوقت واش كان شادهم هذاك المنظر الدراهم اللي يبعثوهم من البلاد ومحروقين على البلاد. نفكركم في غنية وحده برك بزاف جا حغدا مزيان ولا شويه تبرن في الليق الغربال ويغلب البحان. Vous vous rappelez, toutes les chansons de l'immigration, c'est des chansons où il y a beaucoup de nas. واش شادهم باسكو تفكر في السودو بيصار دخلوا في مخو. C'est pas الماكلة، c'est المعنى تاعها. Et Zoran, ça ne veut pas dire que nous, aujourd'hui, un projet que je ne connais toujours pas bien, cela veut dire reconstruire une Kabylie de 1910, 1920, voilà 1940 ou 1960. Et on s'aperçoit brusquement, quel que soit le projet هذايا باش تجي تحط حجرة على حجرة باش تسقم دارك راك داخل في حرب. الحرب هذا واش باش نولي قبايلي كيما بكري راني مازال اسكو جو vais être le قبايلي de 1910 ou celui de 2018 et 2019. Vous voyez ce que je veux dire? C'est-à-dire بلي واحد je veux dire je pense qu'il y a une pancarte اللي قالتها خرجت واقيلا ماشي البارح خرجت لوط سومان واقيلا حبوا يدفنونا ونساو بلي حنا زريعه نمغيل pour utiliser les quelques mots كاملين نمغيل ولا خرجنا من الارض وكونا شجره ماشي نتا هذه. دونك فويا انكور اون فوا ولو كان ناخذ حاجه صغيره مقبله تكلم على اشواق نحافظ على اشواق باتريمون تاعنا ولا نحافظ على الديور تاعنا كما بكريين نعاود نركب كيفاه كانوا عايشين جدودنا كيفاه كانوا ينوموا اللي كانوا ياكلوا شطيحه بطاطا في فرنسا كيفاه كانوا ينوموا الفيلاج تاعهم. هو كان يتفكر يخوفها اخام مام حاجه اللي يحبها واحد ما يحبهاش نقول لها عيناني قبلها اقدر اش كان يحبوك كان يحبوك. هذاك اللي كانوا ينوموا به هذاك هو اللي كان شادو كي كان في فرنسا. نعم il faut réfléchir. واحد اللي عايش في الميزيريا اللي وشابك في الميزيريا تاعو هنا اللي عايشين فيها باسكو كنا في الميزيريا الناس اللي نعرفهم كامل كي كنت انا صغير اون كابيلي يشري لبسه نهار العيد تشد له عام ما عندوش صبار يسعى كاسن et encore un cassin c'est quoi c'est un petit bout de quelque chose مربوط بالآخر. ونقول لكم moi je suis né à Alger j'ai vécu à Alger mais à l'école primaire il y avait un directeur كان يسبنا بواحد الطريقه vous ne pouvez pas imaginer. واش كان يقول لنا celui qui ne vient pas avec des chaussures ne rentrera pas en classe. المشكله تاعي انايا عندي صباط ما تبدوش ما عنديش صباط. Et pourtant vous voyez j'ai insisté plusieurs fois اللي كان عايش في الهم في فرنسا باش يعيش فاميلتو وكيتفكر بلادو يتفكر حوايج اللي بالك حنا نحبو ما نحبوش السودو بيصار اقلبيل ايتترا ايتترا مي بورتون هذا الشيء كان متمسك فيه وشاد فيه. Ce qui veut dire que moi si je dis غوري زوران ولا عندي تراث نحب نحافظ عليه كي نحافظ على هذه راني ماشي نحط حجره فوق حجره ماشي راني نقول بوشارب ولا فلان وفلان. سي ترو تار بور فير بارتي دي جروب دو سيبورتير تاعي. هذا اللي درتو بلا نزيدك
وكونترا نديرو بلا مزيدك والوقت وين كنت تحاربني ما تخليش تقولوا لي ils mesurent un roche bien etc. Bon, ils ont découvert, il y a un an, ils ont découvert avec beaucoup de retard, qu'ils ont découvert. الناير يا ولدي الناير انا كنت نعرفو في صغري وحنا قال لي عليه المخرج شو كان ديكري يقول لي دير الناير ندير الناير même les Algérois يديروا العجوزه tous les Algérois sont كامل les Oranais sont كامل aussi واش راح تحارب الشعب كامل Vous voyez ce que je veux dire Les ces petites choses هاد ما بالك واحد يقول لك هنايا هذاك المجنون تاع ابتسام لا مقبول ولا مخصوص شويه حب يسقم ويدير ايتترا وصحابو بعض صحابو يحشموا منه سي فيي فامي ديسي نديرو معاه Non Moi ce que je dis non, c'est pas vrai. C'est beaucoup plus que ça. Et c'est pas maintenant parce que notre équipe de supporters ou la kbira que cela veut dire que le sens véritable des projets de ce genre, ولا نرد لهم نقدر اللي يعيشوا اللي نقبل كانوا عايشين في فرنسا ها الفيلاج تاعهم مازالوا شوفوا نسمع طلع عليك Pourquoi c'est une lutte profonde et importante. Et c'est comme ça que créent les supporters d'Arna, Dorka, même s'il est trop tard pour eux. Ça ne sera pas trop tard pour nous, Inch'Allah. Allah ya'awinek. Après l'intervention de Sidi Boumedienne, dans la mesure où, effectivement, quand on essaye de parler de notre patrimoine de manière générale, et de notre patrimoine immatériel de façon particulière, évidemment, on va se trouver probablement cloisonné dans des spécialités. Et je me suis dit, qu'est-ce que je fais ici? Bon, mais évidemment, je dépasse tout de suite ma phobie et ma crainte pour se dire, de toute façon, tout ceci nous lie avec quelque chose qui s'appelle l'identité. L'identité, l'identité. C'est la façon d'être, n'est-ce pas, de manière temporelle et intemporelle. C'est-à-dire que بالوقتيس أنا استيكلي من الزمان بزاف. Et je voudrais vous dire تاجاميتنا كاين لا كويداكي et je suis d'accord avec M. Sidi Boumedienne. Nous avons été souvent contrariés. C'est-à-dire que ce qui est évident, naturel, normal, eh bien c'est vrai que les contextes, les systèmes, ont essayé de nous faire douter de quelque chose qui est évident, ce que nous sommes, point barre. Bon, alors que sommes-nous? C'est pas facile à définir. C'est pas facile à définir. Dans la mesure où فاقامي ثاقي مكين صوري شوفات الوزرار هو تصل الصفوف أزرار يسمون كذا أزرار يسعى أتصل الصفوف تاع قوشير وفرج نوبل n'est-ce pas et si vous égrenez تاع قوشير تفهم باللي ديك الثاموث كان ثاموث تاع قوش في سنات ذا الجود لو بوبل في الثلاثة تيمتين لا سوسيتي فينا كاين إلا يوقع الساسات القوانين une société a des règles, a des normes, etc. Il sert la politique ou il sert l'économique. Mais évidemment, tout ça est interconnecté, interlié, et au bout de la chaîne, ou au milieu, peu importe, il y a quoi? Il y a Ivelis. Ivelis, c'est la culture. Peut-être qu'elle englobe finalement tout cela, etc. الفتاة كثيرة لكن باش هاد السنين ديال الخير والخير ديال الخير مزروي c'est le fil conducteur et effectivement on ne peut pas imaginer
quel que soit le domaine que je viens de citer. Évidemment, que ce soit أكل que ce soit وكاد الناس بلينا الجدود ثيمتين ثالمسا كيساتيت tout ça. D'abord, l'interconnexion, mais surtout, il n'y a pas de situation figée. Avec l'histoire, il n'y a que de la dynamique, il n'y a pas de statique. Très important de le savoir. Donc, je ne veux pas contredire M. Sidi Boumediene parce qu'il a parfaitement raison de se dire que, en restaurant des pierres, j'espère que derrière, on ne veut pas nous voir en prima figurtite, etc. Je pense que ce n'est pas ça la dynamique de l'histoire. Mais par contre, ce qu'il a dit et qui est très important, c'est l'empreinte qu'il y a en nous, bien sûr, de ce que furent les modes de construction, les modes de vie, les modes relationnels entre les gens. Et vous verrez que même quand vous enlevez tous ces aspects trop spécialisés, trop, vous arrivez à quoi? Vous arrivez tout simplement à la solidarité réelle, temporelle, physique, factuelle et une solidarité dynamique. Maintenant, الوال يجلس وتنتظر السلمان بزوالو انت مزيغ انت فينا يتجار تيمولد وتلو ديال الأخرون دار مولد فما عمر تجعل باش يخص المالنا وقاعد دراك هذا السلمان دار المولود ذا السلمان بصور ما حنظهر فينا فاليمضر في سولا كير en 62 جار تيمولد يفكد خميس يرث ذاك الغاز دلاكون يبد الشيخ يدلس يتخلص يدير جيفيس صغار رسالة البروغرام ثلاثة فرنسيس يقرص الشيخ من قبل فراني قوارد ثلاثة أربعة في 4 ساعة يروح لصغار ثلاثة فينا الطاسي كارغوص فينا غدا النور ولي مقارن بشارة ذاك المؤسس بشارة القرص بالعيد مسمى بالعيد في فورمي وكيديروا له ترانسفورماسيون لقيت بالعيد ذاك السنقار بشارة دي ديكسيونير اللي نغمواني فوكو يكخدم فوكو اتوضي سميس داخل خاطر إلا يلسني طن ورصد يخدم يدرس السينا عندي بثي فينا غير تمورتاكي 3 مزوار تيكون فينا لقيت بالعيد بشارة يكمل تدرا تصوضني ديال الطاول خاطر تمورتاكي تتوت ونتوت ويتوت ومزروي نبغى تسنى ثلاثة كطاك ديال الدولة تبغى تمحو الوغ يبوسنا ونغساكير فغانا راه اسكسنا وبار القلب العين غير بشارة تيدير هو تيدير سنو السلا خاطر 3 مزوار تيخدم دي زاني 46 1946 إلا القيد داكور معناه شو كثر إلا وغيرو اليوم إلا وغيرو متجاهل يخدم لي ثمونت يخدم لي ثلاثة كثر القيد العين يبدا ثلاثة قرناس تيغري سمحلي دقيقة كاع باسكو تدرت التيغري مازال يترسى إلا ذا القيد نتا إلا ذاك الشفاع يجدر يتدر 3 حمال سينا إلا يونس النوشان بالضروري يخدم الفاطل ديك الفلاحة تابي تسوي صغار القيد العادي يفيسي تسبر يشربط يجري تاع الحبس وكنت يشربط يحلول يفلا ثلاثة يتدر التيغري هذا سافر تيتين جرس في المنقار يولد السفينة الوصية وسمحنا أنه حضرت تشكيل نحر في المقبار يبدي للسيطان مرشد ثموت أصكال سيولة السفينة إذا المثلون نظرف لازم كنتي بلا سمح بعد بالعيد كان بالعيد لكن مو سعرينا مو